أعزائي التلاميذ، أعزائي المتتبعين، بونسوار عليكم. كيف العادة معكم ياسين نجم. إن شاء الله اليوم جبت لكم فيديو بسيط وسهل باش نديرو واحد لاناليز على لا بواط ا ميرفي لي بروميير بارتي ديال لو بروميي شابيتر. المهم غادي نقرا معكم لو تيكست ونشرحوه، ابخي غادي ندير معكم لاناليز. Alors, le soir, quand tous dorment, les riches dans leur chaude couverture, les pauvres sur les marches des boutiques ou sous les porches des palais. Moi, je ne dors pas. Je songe à ma solitude et j'en sens tout le poids. Ma solitude ne date pas d'hier. Je vois au fond d'une impasse que le soleil ne visite jamais un petit garçon de 16 ans. Dresser un piège pour attraper un moineau, mais le moineau ne vient jamais. Il désire tant ce petit moineau, il ne le mangera pas, il ne le martyrisera pas. Il va faire son compagnon, les pieds nus sur la terre humide, et court jusqu'au bout de la route. Voir passer les ânes et revient s'asseoir sur le pas de la maison et attendre l'arrivée du moineau qui ne vient pas. Le soir, il rentre, le gros et les yeux rougis, balançant au bout de son petit bras un piège en fil de cuivre. Alors, غادي نمروا دابا l'explication ديال هاد les deux textes ou bien les deux extraits. Le soir, quand tous dorment, les riches dans leur chaude couverture, les pauvres sur les marches des boutiques ou sous les porches des palais, moi, je ne dors pas. في المساء عندما ينام الجميع، الأغنياء داخل أغطيتها الدافئة والفقراء تحت أرصفة المحلات أو تحت سقف القصور، أنا لا أنام. Je songe à ma solitude et j'en sens tout le poids. Ma solitude ne date pas d'hier. أفكر أو أستأنس بوحدتي وأحس بكل ثقلها، وحدتي التي أحس بها دائما، أو وحدتي القديمة. Je vois au fond d'une impasse que le soleil ne visite jamais un petit garçon de 6 ans, dresser un piège pour attraper un moineau, mais le moineau ne vient jamais. Il désire tant ce petit moineau, il ne le mangera pas, il ne le martyrisera pas, il va donc faire son compagnon. أرى في عمق شارع لا تزوره الشمس طفل صغير في السنة السادسة من عمره ينصب فخا للقبض على عصفور، لكن العصفور لا يأتي. إنه يريد هذا العصفور فلن يؤذيه ولن يأكله، ولكن يريده كصديق له فقط. Les pieds nus sur la terre humide, il court jusqu'au bout de la ruelle pour voir passer les ânes. Il revient s'asseoir sur le pas de la maison et attendre l'arrivée du moineau qui ne vient pas. Le soir, il rentre le corps gros et les yeux rougis, balançant au bout de son petit bras un piège en fil de cuivre. الأرجل حافية والأرض مبللة. يجري إلى حد الشارع ليرى مرور الحمير، وبعد ذلك يجلس فوق عتبة المنزل منتظرا وصول العصفور الذي لن يأتي أبدا. يدخل بقلب حزين أو مختنق وأعين حمراء وفي يده فخ مصنوع من سلك نحاسي. ألوغ دابا غادي نمرو لاناليز ديال هاد لي دو تيكست. ألوغ لو بروميي اكزومبل إلا لاحظتو معايا مزيان، عندنا دو مو دو سونس اوبوزي. عندنا لي ريش في لا بروميير بارتي، ولا دوزيام بارتي عندنا لي بوفر، الأغنياء والفقراء. هادو دو مو اللي عندهم دو سونس اوبوزي. ألوغ سي اون فيغور دو ستيل اللي سميتها لونتيتيز، أو باللغة العربية الطباق، فاش تكون عندنا جوج كلمات متضادين. ألوغ في هاد ليكزومبل سويفون، moi je ne dors pas. ici الكاتب دار لنا استعمل لا نيغاسيون باش يقول لنا شويه باش حنا نتصوروا لوغيست. يعني قال لك جو نو دور با باش حنا نقولوا بلي لا سوليتود ديالو هي اللي ما خلاتوش ينعس. يعني واحد لا فيغور دو ستيل اللي سميتها لا ليتوت، سي لو فيت دو دير موان بور ليسي لو ليكتور سافوار لوغيست. يعني كيخليك تعرف انت داكشي اللي باقي، كي كونسيست ادير موان بور ليسي اونطوندر دافونتاج. الوغ في ليكزومبل سويفون هنا عندنا لو مو سوليتود تعاود بليزيور فوا. الوغ سي تري سامبل، سي لا فيغور دو ستيل اللي سميتها لا ريبيتيسيون او التكرار. يعني فاش كيكون عندنا واحد لو مو تعاود بليزيور فوا في لا فراز، يعني لا ريبيتيسيون. نفس الشيء عندنا في ليكزومبل هذا، لو مو موانو
بحال السوليتود في ليكزامبل اللي الفوق، يعني تعاود بليزيور فوا، سي لا ريبيتيسيون. الوغ في هاد ليكزامبل هذا عندنا il ne nous mangera pas, il ne nous martyrisera pas. الوغ تخيلوا معايا نديرو واحد مستقيم مع مودي بلاصت الفصيله، غادي يولي عندنا بحال الشكل ديال محور تماثل، يعني لا بروميير فراز غتولي بحال لا دوزيام فراز في لا ستركتور ديالها، يعني في البناء ديالها. يعني غيكون عندنا il ne le هادي عندنا في لا دوزيام فراز، يعني عندنا نفس لا ستركتور. الوغ هنا كنتحدثوا على واحد لا فيغور دو ستيل هي parallélisme, c'est le fait d'avoir une même structure de 2 ou bien 3 phrases ou plus. يعني كتكون عندنا واحد la structure. Alors حد موفق للجميع et bon courage et n'hésitez pas à m'encourager comme d'habitude. Merci.